سول ایوی ایشن اتھارٹی ءَ نیو گوادر انٹرنیشنل ایئرپورٹ ءَ 20 جنوری ءَ چہ آپریشنل کنگ ءِ جار جتگ۔ بنشون ءِ ردا سی اے اے ءَ نیو گوادر انٹرنیشنل ایئرپورٹ ءَ آپریشنل کنگ ءِ درگت ءَ نوٹیفکیشن شنگ کتگ۔ نوٹیفکیشن ءِ ردا نیو گوادر انٹرنیشنل ایئرپورٹ 20 جنوری ءَ چہ پروازانی واستہ آپریشنل بی، چوشکہ سی اے اے ءَ نوٹیفکیشن ءِ وسیلہ ءَ درستیں ایئرلائنز ءَ سرپدی داتگ۔ ضلع کیچ ءِ تحصیل تمپ ءِ دمگ کوہاڑ ءَ 11 جنوری ءَ بوتگیں تیرگواری ءَ 16 سالیں معراج عبدالوہاب بیران بیتگ۔ معراج ءِ کہول ءَ تربت پریس کلب ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ، کالعدم تنظیم ءَ مئے بے گناہیں معراج کشتگ، آئی ءِ سیادی کجام ہم تنظیم ءَ چہ نہ بوتگ، سرکاری ادارہ گوں آئی ءِ سیادی بوتگ۔ نیشنل پارٹی ءِ مرکزی لیبر سیکرٹری داد محمد بلوچ ءَ گوشتگ، سرکار گرینڈ ہیلتھ الائنس ءِ معاملہ ءَ سنجیدگی ءَ گوں گیش ءُ گیوار بہ کن۔ جمہوریت ءِ دعویدار پیپلز پارٹی ءِ دور ءِ سرکار ءَ وانگ ءُ زانگی ادارہ، نودربر گل ءُ سیاسی چست ءُ ایرانی سرا بندش ایشی ءِ جمہوری دعویانی نفی کاں۔ بیان ءَ گوشتگ، سرکار اے معاملہ ءَ بچاریت ءُ سنجیدگی ءَ گوں ایشی ءَ گیش ءُ گیوار بہ کن۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ گیشتریں دمگاں موسم سارت ءُ ہشک بوگ ءِ پیش گوشی کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کوہی دمگاں سھب ءُ شپ ءِ وہد ءَ سارتی ءِ ترندی گیش بیت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوں جمعیت علماء اسلام ءِ صوبائی امیر مولانا عبدالواسع ءِ سروکی ءَ زمیندار ایکشن کمیٹی قلعہ سیف اللہ ءِ ڈل ءَ گند ءُ نند کتگ۔ قلعہ سیف اللہ ءِ زمینداراں سروزیر بلوچستان ءَ جیڑہانی بابت ءَ سرپدی داتگ۔ سروزیر بلوچستان ءَ گوشتگ، بلوچستان ءِ کشت ءُ کشار ءِ پڑ ءَ بندوکیں مردمانی جنجالانی بابت ءَ سرپد آں۔ لین ءِ جیڑہانی گیش ءُ گیواری ءِ واستہ زرعی ٹیوب ویل ءَ شمسی توانائی ءَ بدل کنگ ءِ واستہ گامگیج چست کتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی سوئی ءَ سر بیتگ۔ سروزیر بلوچستان ءَ بگٹی ٹک ءِ امن جرگہ ءَ ساڑی بیتگ۔ سروزیر بلوچستان ءَ بگٹی ٹک ءِ دو مزنیں شاخ مسوری ءُ کلپر اوتاکانی نیام ءَ سلاہ کتگ۔ دوئیں ٹولیانی نیام ءَ گوستگیں 15 سال ءَ چہ کشت ءُ کوش ءُ آڑوکی برجاہ اِنت۔ دوئیں ٹولیانی نیام ءَ گوستگیں 15 سال ءَ چہ کشت ءُ کوش ءُ آڑوکی برجاہ بوتگ۔ بلوچستان ءِ امن ءُ ایمنی ءِ واستہ درستیں قبیلہاں یکجاہ کنگ ءِ مشن برجاہ اِنت۔ بلوچستان سرکار ءِ ہلاپ ہڑتال ءُ ہسپتالانی بندش ءَ ہوار ڈاکٹرز ءُ ماتحت اسٹاف ءِ ہلاپ کاروائی ءِ فیصلہ کنگ بیتگ۔ صوبائی وزیر جان سلامتی بخت محمد کاکڑ ءَ گوشتگ، سرکار ءِ ہڑتال ءُ ہسپتالانی بندش ءَ ہواریں ڈاکٹر، پیرامیڈکس ءُ فارماسسٹ ءِ ہلاپ محکمانہ کاروائی بندات کتگ۔ 29 ڈاکٹر ءُ فارماسسٹ ءَ شوکاز نوٹس شنگ کنگ بوتگ۔ بلوچستان سرکار ءِ ربالکار شاہد رند ءَ اے ہم گوشتگ، ہسپتال ءِ بندش ءَ ہوار درائیں ڈاکٹر ءُ پیرامیڈکس ءَ کار ءَ چہ معطل کنگ ءِ اصولی فیصلہ کنگ بوتگ۔ ینگ ڈاکٹرز ایسوسی ایشن پاکستان ءِ صدر ڈاکٹر عاطف مجید ءَ 17 جنوری 2025 آدینگ ءَ چہ تیوگیں ملک ءِ سرکاری ہسپتال ءَ ساعت 9 ءَ بگر 11 داں 2 کلاکانی واستہ او پی ڈی سروس ءَ چہ ٹوکن بائیکاٹ ءِ جار جتگ۔ ربالکار ینگ ڈاکٹر ایسوسی ایشن پاکستان ءِ ردا بلوچستان سرکار ءَ جیڑہانی گیش ءُ گیواری ءِ سنجیدگی ءِ مظاہرہ نہ کت، گڑا آیوکیں ہپتگ ءَ چہ سرکاری ہسپتال ءِ او پی ڈیز ءَ چہ بائیکاٹ کنیں۔ مزن وزیر ءَ ہمگرنچیں حکام ءَ کسانیں بیپار ءِ واستہ وام ءِ زر 5 لکھ ءَ چہ گیش کنان ءَ 15 لکھ کلدار کنگ ءِ کڈنی داتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ چیردستی ءَ کسانیں مزنیں درجہ ءِ بیپار ءِ واستہ جائزہ دیوان بیتگ۔ دیوان ءَ مزن وزیر ءَ گوشتگ، کسانیں ءُ نیامی درجہ ءِ بیپار ءِ واستہ دیمروی کتگیں ملک ءِ ماڈل ءِ سرا عمل کنگ بہ بیت۔ نیپرا ءَ کے الیکٹرک ءِ کارکردگی ءِ سرا ترندیں ایراد گپتگ۔ ادارہ ءَ چہ کراچی ءَ لین ءِ بحران ءِ سرا برانزشانی درشان کتگ۔ عوامی سماعت ءِ نیام ءَ جہمنندیں مردماں صنعتکاراں ءُ تاجراں کے الیکٹرک ءِ ردیں کارکردگی ءِ سرا برانز شانی درشان کنان ءَ گوشتگ، ادارہانی سرا سردیانی حکومتی ریلیف پیکج بے سوب جوڑ بوتگ۔ آہاں گوشتگ، کمپنی صنعتی بیپاری دمگاں قابل اعتماد لین دیگ ءَ بے سوبی، کاروائی ءِ نیام ءَ یک موہ ءَ جنریشن لائسنس ءِ منسوخی کنگ ءِ سرا تجویز ءِ سرا ہم غور کنگ بیتگ۔ نائب صدر پاکستان پیپلز پارٹی سینیٹر شیری رحمان ءَ اسرائیل ءُ حماس ءِ غزہ ءِ جنگ بندی ءِ جار جنگ ءِ سرا رد عمل درشان کتگ ءُ گوشتگ کہ غزہ ءِ امن ءِ آڑ ءَ ہچ ہم غیر منصفانہ سمجھوتہ کنگ نہ لوٹی، فلسطینیانی سرا بیوکیں مظالم ءِ احتساب ہژدری اے۔ شیری رحمان ءَ گوشتگ، حقیقی امن ءِ واستہ ضروری اے کہ فلسطین ءِ مہلوکانی حق، ضرورت ءُ مفاد ءِ شرپ کنگ بہ بیت۔ پاکستان اسٹاک مارکیٹ ءَ بیپار ءِ بندات ءَ مثبت رجحان گندگ بیتگ۔ کاروباری ہفتگ ءِ چارمی روچ ءَ کاروبار ءِ بندات ءَ اسٹاک ایکسچینج ءَ 100 انڈیکس ءَ چہ گیش پوائنٹس ءِ گیشی بوتگ۔ ایشی ءَ گوں ہوار پاکستان اسٹاک مارکیٹ ءِ 100 انڈیکس 114,599 پوائنٹ ءِ سطح ءِ سرا ٹریڈ کنگ ءَ انت۔ بنجاہی شنگکاری ءِ وزیر عطا اللہ تارڑ ءَ مراگش ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ پاکستان ءُ ترکیہ ءِ سنگتی باز کوہنیں، پاک ترکیہ فرینڈشپ ریڈیو میوزیم ءِ بنشت ایر کنگ باز ارزشتداری، پاکستان ءُ ترکیہ ءِ سیادی سک کوہنیں، پاکستانی ترکیہ ءَ وتی دومی لوگ سرپد باں۔ کراچی ءِ دمگ لیاری کلاکوٹ ءَ نوکاری ماڑی ءِ سرا دستی بمب ارش بوتگ۔ اے ویل مقدمہ بلڈر حاجی عبدالوہاب ءِ مدعیت ءَ کلاکوٹ تھانہ ءَ درج کنگ بیتگ۔ اے ویل ءَ یک مردمے ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا مقدمہ ءَ ناشرکاری، گرودار ءُ قتل بالسبب ءِ دفعات ہوار کنگ بیتگ انت۔ غزہ ءِ جنگ بندی معاہدہ ءَ پد امیر جماعت اسلامی پاکستان حافظ نعیم الرحمان ءَ اسرائیلی مزن وزیر ءِ سرا ایراد گپتگ ءُ گوشتگ کہ نیتن یاہو ءَ مشرق وسطی ءَ ہونی جنگے بندات کتگ۔ حافظ نعیم الرحمان ءَ سوشل میڈیا ایکس ءِ سرا برجاہیں غزہ ءِ جنگ بندی ءِ بیان ءِ سرا گوشتگ، اسرائیلی مزن وزیر ءَ حماس ہلاس کنگ ءِ جار جتگ، مروچی حماس ءَ گوں جنگ بندی ءِ معاہدہ کنگ کپگ ءَ انت۔ پشاور ہائی کورٹ ءَ سروزیر خیبر پختونخوا علی امین گنڈاپور ءَ درج مقدمہاں دزگیر نہ کنگ ءِ فرمان داتگ۔ علی امین گنڈاپور ءِ حفاظتی ضمانت ءُ مقدمہ ءِ تفصیل ءِ واستہ کیس گوشدارگ بیتگ۔ پشاور ہائی کورٹ ءَ علی امین گنڈاپور ءِ حفاظتی ضمانت 3 ہفتگ ءِ توسیع کتگ۔ حکومت ءَ پیٹرول ءُ ڈیزل ءِ نہاداں گیشی کتگ۔ وزارت ہزانگ ءَ پیٹرول ءُ ڈیزل ءِ نوکیں نہاد ءِ حوالہ ءَ چہ جارانک شنگ کتگ۔ جارانک ءِ ردا پیٹرول 1 لیٹر نہاد 3 کلدار 47 پیسہ ءِ گیشی، نوکیں نہاد 258 کلدار 13 پیسہ 1 لیٹر مقرر بوتگ، چشکہ ہائی اسپیڈ ڈیزل نہاداں 2 کلدار 61 پیسہ ءِ گیشی کنگ بیتگ۔ محکمہ موسمیات ءِ ردا جمعہ ءُ ہفتہ ءَ شہر ءَ تیز گوات ہلگ ءِ گمانی، تیز گوات ءِ سبب ءَ سارتی ءِ شدت گیش بیت۔ آیوکیں بازیں روچ ءَ شہر ءِ موسم سرد ءُ ہشک بوگ ءِ گمانی۔ محکمہ موسمیات ءِ ردا 18 جنوری ءَ چہ مغربی گوات ءِ یک نوکیں رد بلوچستان ءِ راہ ءَ چہ پاکستان ءَ داخل بیت۔